کیچ ءِ جتائیں دمگاں دو جتائیں ویلاں دو مردم بیران ءُ زالبول ءُ چکاں ہوار کساس 15 مردم ٹپی۔ پولیس ءِ ردا اے یک ویلے بالگتر ءِ نزیک پیش اتکگ۔ ویل ءَ یک مردمے بیران بیتگ۔ بیران بوتگیں مردم ءِ سیادی خضدار ءَ۔ دومی ویل M8 دگ ءِ سرا دشت ءِ دمگا پیش اتکگ۔ ویل ءَ شش زالبول ءَ ہوار 16 مردم ٹپی بوتگ۔ حکومت لاپتہ افراد کے بارے میں زیرو ٹالرنس رکھتی ہے۔ کوئی ادارہ نہیں چاہتا کہ ان پہ بلیم آئے یا لا سے ہٹ کر کسی قسم کا کوئی ایجنسی، کوئی حکومتی ادارہ کسی کو، کسی فرد کو آگے پیچھے کرے، یہ ہو نہیں سکتا۔ ہم پھر بھی بیٹھنے کو تیار ہیں۔ بلوچستان کی قیادت ہو، بلوچستان کی سیاسی نمائندگی ہو۔ پھر بات ہوئی، دیکھیں، یہ جو مکمل کر لیں۔ خودکش دھماکہ ہوا ہے، انتہائی افسوسناک ہے۔ ہم ہمیشہ کہتے ہیں کہ جب بھی کوئی آپ کا پروگرام ہو تو سیکیورٹی کلیئرنس لیں۔ قومی اسمبلی دیوان ءَ چہ تران کنان ءَ طلال چوہدری ءَ گوشتگ، حکومت گار ءُ بیگواہ مردمانی درگت ءَ زیرو ٹالرنس ایر کناں۔ کجام ہم ادارہ نہ لوٹی کہ آئی ءِ سرا گار بیگواہیں مردمانی بہتام جنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ، من ءَ بلوچستان ءَ بیوکیں تراک ءَ باز افسوس ایں۔ جب چیزے پروگرام کنگی بی گڑا سیکیورٹی کلیئرنس زورگ المی ایں۔ پاکستان تحریک انصاف ءَ 8 ستمبر ءَ بلوچستان ءَ شٹر ڈاؤن ہڑتال ءِ پلہ مرزی کتگ۔ پی ٹی I قومی اسمبلی دیوان بائیکاٹ کنان ءَ ایوان ءَ چہ ڈن وتی عوامی اسمبلی جتگ۔ اے موہ ءَ محمود خان اچکزئی ءُ اختر مینگل ءِ نیمگ ءَ چہ 8 ستمبر ءَ بلوچستان ءَ شٹر ڈاؤن ہڑتال ءِ کال ءِ سرا پی ٹی I ءَ وتی پلہ مرزی ءِ جار جتگ۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتگ، مئے عہدیدار دیر کنگ بیگ ءَ، مئے ارکان نااہل کنگ بیگ ءَ، اے صورت ءَ گپ کنگ ممکن نہ ایں۔ میڈیا ءَ چہ گپ کنان ءَ بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ پاک فوج ءِ ملک ءِ واستہ بازیں قربانی ءَ ملک ءِ دفاع پاک فوج ءَ کتگ۔ آئی ءَ گوشتگ کہ ہمک وہد ءِ تعین آئین ءِ ردا بوگ لوٹی۔ ما اے قانون سازی چیلنج نہ کتگ۔ سال 2030 داں پلان ءِ گپے گڑا پلان درست کنیں۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ مری ءِ جتائیں وانگ ءُ زانگ ءِ جاہانی تر ءُ تاب کتگ ءُ نودربراں گوں معلوماتی گپ تران کتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ ءِ ڈائریکٹر جنرل ءَ ہوار ہاسیں نشست ءَ آرمی پبلک اسکول ءَ ہوار ایدگہ اسکول ءِ نودربر ہم ساڑی بوتگاں۔ اے موہ ءَ نودربراں D G I S P R ءَ گوں بازیں جست پرس کتگ۔ قومی اسمبلی دیوان ءَ چہ تران کنان ءَ وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، ہار ءِ جاور ہالاں اے یک قدرتی آفات ءَ، اے دنیا ءِ کجام ہم بار ءَ پیش کایاں، چاہے آ ملک ترقی یافتہ بہ بی یا غیر ترقی یافتہ، اے قدرتی آفات ٹہینگ باز رندا انسان بے بس ہم بیتے۔ ماہانہ ٹیکس وصولی ءَ 50 ارب ءِ کمی ءَ ابید تنخواہ دار طبقے ءَ چہ انکم ٹیکس ءِ تہا 21% گیشی بیتگ۔ ایف بی آر ءِ ردا جولائی داں اگست تنخواہ دار طبقے ءَ 85 ارب کلدار انکم ٹیکس داتگ۔ گوستگیں سال ءَ ہمے مدت ءَ تنخواہ دار طبقے ءَ چہ 70 ارب ٹیکس زیرگ بیتگ۔ دو ماہ ءَ تنخواہ دار طبقے ءَ چہ انکم ٹیکس 21%، 15 ارب گیش بیتگ۔ گوستگیں سال ملازمت پیشہ مردم ءَ چہ مجموعی انکم ٹیکس وصولی 555 ارب کلدار بوتگ۔ پنجاب ءِ ضلع اٹک ءَ تیل ءُ گیس ءِ مزنیں ذخائر دریافت بیتگ۔ اے حوالے ءَ چہ پاکستان پیٹرولیم لمیٹڈ ءَ اعلامیہ شنگ کتگ۔ اعلامیہ ءِ ردا اٹک ءَ واقع ڈھوک سلطان 3 چات ءَ چہ یومیہ 1469 بیرل تیل، 2.56 MMCF gas حاصل بیت۔ ڈھوک سلطان بلاک ءَ بیوکیں تاریخی دریافت نہ ایوکا پی پی ایل ءِ واستہ بلکہ آہانی شراکت دار گورنمنٹ ہولڈنگ پرائیویٹ لمیٹڈ، GHPL واستہ ہم اہمیں سنگ میل انت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، فسکل فیڈریشن یک پیچیدہ موضوعے، آئی ءِ سرجمیں تفہیم ہژدری۔ NFC award ءِ تناظر ءَ قومی ترقی ءُ صوبائی وتواکی ءِ نیام ءَ توازن المی۔ محفوظ علی خان ءِ نیمگ ءَ چہ NFC award ءِ سرا بریفنگ ءِ نیام ءَ گورنر ءَ گوشتگ کہ بلوچستان ءِ ہاسیں چیلنج ءِ پیش نظر ایوارڈ فارمولا صوبہ ءِ یک وسیع رقبہ، غربت ءِ کمی، معدنیات ءِ دیمروی، ماہی گیری، بلو اکنامی ءُ ناہ ءِ برآمد ءِ وڑیں عوامل ہوار کنگ اژدری یے۔ کوئٹہ ءِ دمگ نیو سریاب تھانہ ءِ سرا ناشناسیں مردماں دستی بمب ارش کتہ۔ پولیس ءِ ردا ارش ءِ آسرا یک راہگیرے ٹپی بوتہ، چوشکہ دستی بمب تھانہ ءِ ڈنا تراکتگ۔ پولیس ویل ءِ گیشیں پٹ ءُ پول بنا کتہ۔ مرکزی انجمن تاجران بلوچستان سانحہ شاہوانی اسٹیڈیم ءِ ہلاپ 8 ستمبر ءَ آل پارٹی کانفرنس شٹر ڈاؤن ءُ پہیہ جام ہڑتال ءِ پلہ مرزی ءِ جار جتہ۔ صدر مرکزی انجمن تاجران بلوچستان عبدالرحیم کاکڑ ءَ گوشتگ کہ تاجر برادری ءُ بیپاری حضرات 8 ستمبر ءَ پہیہ جام ہڑتال سوبمند کناں۔ 2 ستمبر ءَ سیاسی جلسہ ءِ اختتام ءِ سرا وت کش تراک ءَ بے گناہیں مردم شہید بوتگاں۔ جان سلامتی ءِ وزیر بخت محمد کاکڑ ءِ چیردستی ءَ محکمہ صحت ءُ ڈیجیٹلائزیشن ءِ بابت ءَ ہاسیں دیوان بوتگ۔ دیوان ءِ نیام ءَ ٹیکنیکل ٹیم ءَ برجاہیں ءُ مجوزہ ڈیجیٹل منصوبہ ءِ سرا بریفنگ داتگ۔ گوشتگ، اسپتال ءُ مراکز صحت ءَ جوانیں ڈیجیٹل سسٹم ءِ نفاذ ءَ چہ نادراہ ءِ ڈیٹا ءِ مؤثر مانیٹرنگ ءُ شفافیت ءِ کارکردگی ءَ گہتری کیت۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ مروچی پی ٹی سی ایل ءُ این ٹی سی ءِ انٹرنیٹ وائرلیس 3G 4G service بند باں۔ بلوچستان ءَ سیکیورٹی خدشات ءِ پیش نظر کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ مروچی بیگاہ ءَ سروسز سرجم ءَ بند باں۔ انٹرنیٹ وائرلیس سروس کوئٹہ، سبی، مستونگ، خضدار، نوشکی ءَ بند باں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ، ہزمت ءُ فلاح ءُ گہبودی ءِ جذبہ مئے سماجی اقدار ءُ تہذیب ءِ اثاثہ ایں۔ سیلاب ءَ کمک ءُ عطیات ءِ اہمیت گیش کتگ۔ وزیر اعظم شہباز شریف ءَ عطیات ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ ہاسیں کلوہ ءَ گوشتگ کہ پاکستانی تاریخ گواہ ایں کہ عوام ہرچ رنگ ءُ نسل ءُ تعصب ءَ چہ بالاتر بیان ءَ دگرانی کمک کتگ۔ ملتان ءِ قاسم بیلہ ءِ نزیک ءَ شجاع آباد کینال ءِ آپ اوور فلو بوگ ءِ سبب ءَ سورج میانی ءِ دمگ ءَ آپ پر بوگ ءِ خدشہ ایں۔ شجاع آباد کینال ءِ آپ ءِ مقدار گنجائش ءَ چہ سے گنا گیش بوتگ۔ ملتان ءِ شیر شاہ ءِ نزیک ءَ زمینداراں بند پروشگ ءِ سبب ءَ بستی کھوکھراں متاثر، سکندری نالہ ءَ آپ داخل بوگ ءَ چہ شہری آبادی ءَ خطرہ ایں۔